صدق. ويا مرحب بالضيف الجانا، هلهوله وشثروا للطق. البيت ما يكرم خطاره، نكتب على الباب مغلق، والشيخ ما يندل بيها من باكر بالله مطلق. الزلم الزينة ندفع بيها من كان السوق معلق تاريخ، ويشهد الاجدادي يجيبون من الباطل حق هزيماوي، ومن تحمى براسي ادمج بالقاع وتنشق. قد ما جيت الله محييكم من المفرق الى المفرق. هيا عمام البهزيم، هيا خطار البهزيم، كل الاهل بيهم. هاي التحية وجبة تحية الشيوخ البهزيم، الحج مؤيد الفرحان، البو فرحان، البو فرحان، جميعا الحاضرين كل الهلا بيهم، على العين وعلى الراس.